اللهم کن لولیک الحجۃ بن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علیٰ محمد وآل محمد۔ کریم اللہ مجلس عزا قبول فرما۔ مالک اللہ، ذکر دا واسطہ ای، جتنے ہتھ مظلوم دے ذکر اچ بلند ہن، کسے کمینے دے محتاج نہ ہوون۔ جتنے قدم ذکر اچ چل کے آئے، قدم قدم عبادت شمار فرما۔ ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ بانی مجلس، میرے بھائیاں دا پرخلوص اہتمام، لنگر نیاز، خرچ اخراجات اپݨے دربار اچ عبادت شمار فرما اور اس دے بدلے انہاں نوں اجر عظیم عطا فرما۔ عزاداری انہاں دیاں نسلاں اچ قائم و دائم رکھ۔ 14 دی عزت دا واسطہ ای، مالک ذکر دا ثواب بانیان دے مرحومین دے نامہ اعمال اچ درج فرما۔ حاضرین دے مرحومین دی بخشش فرما۔ میری دعا ہے، میرا اللہ، اتھیں کہیں عزادار نوں موت نہ دیویں جب تک 14 دا زوار نہ بݨے۔ جیڑھے سکدن اسے سال کربلا و شام دا زوار بݨا۔ ساݙے ملک پاکستان دی حفاظت فرما۔ شیعہ سنی سمیت ساریاں نوں اتفاق و اتحاد نصیب فرما۔ جنہاں لوگاں ساݙے ذمے دعائیں لائیاں قبول فرما۔ اس نازک دور اچ ہر شریف دی عزت محفوظ فرما۔ پارہ چنار دے مومنین دی عزت و آبرو دی حفاظت فرما۔ انہاں ویڑھیاں نوں تا قیامت آباد و شاد فرما۔ جتنے بزرگ ٻیٹھن انہاں دا سایہ اپݨی اولاد دے سر تے قائم و دائم رکھ۔ جتنے جوان بھرا میرے بے روزگار ہن، ذکر دا واسطہ ای، سوہݨا روزگار عطا فرما۔ جتنے ٻچے امتحان ݙے رہے ہن، مظلوم امام دے امتحان دا واسطہ ای، کامیابی عطا فرما۔ 14 دی عزت و عظمت دا واسطہ بانیان دی توفیقات اضافہ فرما۔ او امام دی بیماری دا واسطہ ای، جیندی بیماری دا نام ای غیرت۔ وطن آلیو، جیندا جگر شام کھا ڳئی، جیں ماء بدمعاشاں چ ٹردی ݙٹھی۔ جتنے بیمار ہن مالک ذکر دے صدقے صحت کلی عطا فرما۔ چاچے نوں مالک شفا یاب فرما۔ میری والدہ بیمار ہے، مالک صحت یاب فرما۔ جتھے جتھے حسین دے منݨ والے ماتمی عزادار مالک بیمار ہن، صحت کاملہ عاجلہ عطا فرما۔ مہر صاحب نوں مالک صحت یاب فرما۔ جتھے جتھے مومن بیمار ہن مالک صحت یاب فرما۔ بے رزق ہن رزق ݙے، بے گھر ہن گھر عطا فرما۔ تے واسطہ ای حسین دی خالی جھولی دا، جیڑھی کربلا توں لے کے شام تائیں نہ ٹھنڈا پاݨی پیتا، نہ چھاں تے ٻیٹھی۔ وطن آلیو، زندگی مک ڳئی اس بی بی the, جݙاں دھپ توں اٹھی تے چھاں تے آئی۔ جیندے جھولے ڈھیر بݨے، جیندی جھولی خالی ہے، دعا پیا منگداں پھیلا ٻاہیں۔ جیندے جھولے ڈھیر بݨے، جیندے پینگھے ڈھیر۔ اڄ ہی تساں ݙٹھا ہوسی، جس بندے دی منت پوری ہووے تے مولا اولاد ݙیوے، تے بندے بھائی جان جھولے بݨوا کے لے ویندن۔ میں کافی لوگ ݙٹھن جیڑھے جھولے بݨوا کے منت ݙیندن۔ ارمان اس ڳالھ دا ہے، ونڈے دی بھیݨ آئی، جئیں جھلاوݨا ہئی شام، رسیاں پا کے سم ڳئی۔ جیندے زیور کہیں نہیں لہائے، جیڑھی اڄ ہی رسیاں چ قید ہے، جیندی قبر اڄ ہی محفوظ نہیں۔ مولا جیڑھیاں جھولیاں سکدیاں حسین دے ماتمی، نمازی اور عزادار ٻچڑے عطا فرما۔ جنہاں ݙتن زندگی دراز فرما۔ بھائی نوں مولا شفا یاب فرما۔ 14 دی عزت دا واسطہ ای، جیڑھے جھولیاں سکدیاں اولاد نرینہ عطا فرما۔ ساݙے وارث حقیقی امام زمانہ دے ظہور اچ تعجیل فرما۔ اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سڳیے۔ دعا دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم کافی سارے ٻیٹھے ہو، باجماعت صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ نعرۂ تکبیر۔ اللہ ساریاں دا خالق ہے، اچی آواز نال اس دا شکریہ ادا کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہتھ اچے کل ایمان، نعرۂ حیدری۔ صلوات ایویں پڑھو جیویں مدینے والے لائق صلوات ہن۔ بس ٹھیک۔ ذاکری دعویٰ ہے نہیں، وطن گھر دعا واسطے حاضری۔ سفر ڈھیر سارا کیتم، ہک ڈیوٹی ہور ݙیوݨی، باقی ݙے چکاں۔ ہاں۔ تاں میرا دل ہے نا، بھائی میرے اتے ناراض نہ ہووے جو میں علی پوروں نکلیاں تاں انہوں میں آکھے وے میں 3:30 وڄے پہنچ ویساں، میری حاضری ضروری ہے۔ معذرت نال، میرا بھرا ہے، مولا اینوں صحت کاملہ عطا فرمائے۔ ہک ڈیوٹی میں ݙیوݨی ہے۔ چلو، میرا وعدہ وفا ہو ویسی۔ تہاݙے چہریاں دیاں زیارتاں ہو ڳئیاں۔ مولا تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ تہاݙی توجہ ہو ڳئی، ہݨ چار سطراں تہاݙے حوالے کراں چا۔ میں پیا آہداں، اللہ سوہݨے دا سوہݨا ولی چھوڑ کے، اللہ سوہݨے دا سوہݨا ولی چھوڑ کے، نور اقدس دی واحد کلی چھوڑ کے۔ وطن آلیو، خوش نصیب ہیں جو حیدر ہے مولا تیرا، لوگ رلدے ودے ہن علی چھوڑ کے۔ حیدری۔ بسم اللہ۔ زندگی دراز ہووے، وسدے رہو، سلامت رہو۔ نجف دے والی دی ذات تے سارے اچی صلوات پڑھو۔ اللہ۔ عظیم عبادت ہے، سارے باجماعت صلوات پڑھو چا۔ مصرع دل کوں بھاوݨ والے، شعر زوار سݨاوݨ والے، رخ حالات بدلدے پئے ہن، لڳدا ہے ٻارہواں آوݨ والے۔ حیدری۔ ٻارہویں آقا دی آمد و سلامتی واسطے سارے صلوات پڑھو چا۔ چار سطراں مولا علی بادشاہ دی آمد دیاں۔ فخر کر کے آکھے کھڑی ماں علی دی، فخر کر کے آکھے کھڑی ماں علی دی، ولا والیاں کوں ولی ݙیوݨ آئیاں۔ فخر کر کے آکھے کھڑی ماں علی دی، ولا والیاں کوں ولی ݙیوݨ آئیاں۔ بی بی مسکرا کے آہدی ہے، دیوار کعبہ میکوں جلدی راہ ݙے، میں اللہ دے گھر کوں علی ݙیوݨ آئی۔ حیدری، حیدری۔ صلوات سارے اچی آواز۔ اچھا جی، بسم اللہ جی۔ فخر کر کے آکھے کھڑی ماں علی دی، ولا والیاں کوں ولی ݙیوݨ آئیاں۔ بی بی مسکرا کے آہدی ہے، اے دیوار کعبہ میکوں جلدی راہ ݙے، میں اللہ دے گھر کوں علی ݙیوݨ آئیاں۔ حیدری۔ صلوات نجف دے والی دی ذات تے سارے اچی آواز۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اچی صلوات۔ عظیم عبادت ہے، قرآن دی ابتدا تے سارے صلوات پڑھو۔ تھوڑا آواز ݙیو۔ الحمدللہ، رب العالمین۔ والعاقبۃ للمتقین۔ پاکاں دی عظمت تے بلند صلوات۔ الصلاۃ والسلام علی حسن پندھ کیتے تیری ہنج واسطے۔ معصوم المسموم والحسین الغریب المظلوم المقتول المذبوح من القفاء فی الارض کربلاء یوم عاشوراء۔ ٻجھی اوں ویلے او جݙاں جل ڳئے خیمے۔ ٻجھاوݨ والا تاں ہائی کوئی نہ۔ سادات عظام دے سارے، او وچوں ٻلدی بھا دے، عون دی ماء او ٻہوں سݙ عباس کوں۔ ماݨ جو المال تے آئے سے۔ بسم اللہ بابا میں نوکر ہاں، بسم اللہ میں نوکر ہاں۔ ٻجھی اوں ویلے او جݙاں جل ڳئے خیمے، سادات عظام دے سارے، وچوں ٻلدی بھا دے، عون دی ماء او ٻہوں سݙ عباس کوں۔ کربلا دی تاریخ پڑھ کے ویکھ۔ شام غریباں ٻہوں اوکھی، ݙاہویں توں ہی اوکھی۔ ݙاہویں دی رات توں ہی اڳلی رات جیڑھی شام غریباں دی نا، اے ڈھیر اوکھی ہے۔ چونکہ 10ویں دی رات ہر بھیݨ کول بھرا موجود ہئی، ہر ماں کول پتر موجود ہئی۔ جیڑھی شام غریباں دی رات ہئی، سارے مارے ڳئے۔ انہاں کمینیاں خیمے نوں انج بھا لائی ہے جیویں شکاری جنگل نوں لیندے۔ سیداں دے ٻال انج کھنڈے جیویں تسبیح ترٹدی تے داݨے کھنڈ ویندے نے۔ مینوں ممبر دی قسم ہے، جݙاں اڳ لڳی ہے، ٻیا تاں وس کجھ نس لڳا، اݙائیں ݙٹھا ہے، جیندے بازو کٹا کے ستا ہویا ہئی۔ ایویں ٻاہیں ودھا کے رو رو کے کھڑی آہدی ہے، المالا تینوں پتراں وانگوں پلیندی رہی آں۔ ولا بھیݨ دے ویر ادھارے، مینوں دھی حسین دی نئیں لبھدی، او پریشان ہن پردہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ بھائی، میں نوکر ہاں بابا۔ اچھا، بسم اللہ بھائی، جی بھائی جان، میں نوکر ہاں۔ جی سید، بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں۔ ٻجھی اوں ویلے او جݙاں جل ڳئے خیمے، او سادات عظام دے سارے، وچوں ٻلدی بھا دے، او عون دی ماء او ٻہوں سݙ عباس کوں۔ مارے جݙاں سارے ٹر ڳئے، کوئی نہیں رہیا۔ مینوں ممبر دی قسم ہے، اݙوں کمینیاں بھا لائی ہے۔ وت جݙاں کجھ نس نظر آیا، اݙائیں ݙٹھا ہے، جیڑھے فرات دی مݨ تے بازو کٹا کے ستا ہویا ہئی۔ ایویں ٻاہیں ودھا کے رو رو کے کھڑی آہدی ہے، المالا تینوں پتراں وانگوں پلیندی رہی آں۔ ولا بھیݨ دے ویر ادھارے، مینوں دھی شبیر دی او نئیں لبھدی، او پریشان ہن پردہ۔ زندگی دا راز ہووے۔ اچھا، بسم اللہ، میں نوکر ہاں۔ جݙاں کوئی نس نظر آیا، سارے مارے ڳئے۔ اݙاہیں ݙٹھا جس تے ماݨ آئس، جیندے آسرے تے ٹری آئی، اݙاہیں منہ کر کے ٻاہیں ودھا کے رو رو کے کھڑی آہدی ہے، المالا تینوں پتراں وانگوں پلیندی رہی آں۔ او لا بھیݨ دے ویر ادھارے، مینوں دھی حسین دی نہیں لبھدی، او پریشان ہن پردہ۔ تاریخ آلا لکھدا ہے، ٻلدی بھا اچوں سجاد نوں کنڈ تے چا کے ٹبہ کربلا نال ٻلہا کے آہدی آئی، جیڑھے لبھ پین سنبھال، باقیاں نوں میں ڳولیندی آں۔ ٹر پئیاں علی دیاں دھیاں، جتنے عزادار ٻیٹھے ہو، اوندی لاش تے آئیاں، اتھوں پئیاں لڳدیاں جیڑھا برچھی جھل کے ستا ہویا ہئی۔ ہک ٻئی دو ویکھ کے آہدیاں، اے اوہ نہیں جیڑھا آہدا ہئی، پھپھی اماں تیرا جنازہ ادھی رات لے چیساں؟ آ کھڑیاں اکبر دی لاش تے۔ اکبر، تیرے سینے تے سمݨ آلی بھیݨ نہیں لبھدی۔ تڑپی اے حسین دے سوہݨے ٻچڑے دی لاش۔ پھپھی دے ڳل اچ ٻاہیں پا کے رو رو کے حسین دا ٻچڑا آہدا ای، پھپھی اماں نہ روا، ہݨے لحظہ پہلے او چمدی رہی ہے۔ او میرا آݨ کے زخمی سینہ ول فضل دے پیو دی او لاش دے پاسے ٹر ڳئی ہے بھیݨ معصومہ۔ اچھا، اچھا، اچھا بابا، اچھا، اچھا، بسم اللہ، میں نوکر ہاں۔ اوندی لاش تے آئیاں، جیڑھا برچھی جھل کے ستا ہویا ہئی۔ ہکل مار کے آہدیاں، اکبرا، تیرے سینے تے سمݨ آلی بھیݨ نہیں لبھدی۔ تڑپی اے حسین دے پتر دی لاش، پھپھی دے ڳل اچ ٻاہیں پا کے رو رو کے پیا آہدا ای، نہ روا، ہݨے لحظہ پہلے او چمدی رہی ہے۔ او میرا آݨ کے زخمی سینہ ول فضل دے پیو دی او لاش دے پاسے ٹر ڳئی ہے بھیݨ۔ ماں حسین دی تہاݙی ہنجوں قبول فرماوے، چونکہ میرے بعد مولا دے ڈھیر سارے مداح خوان ہن۔ ہک حصہ عبادت دا مکمل، دل چاہندے ٻئے حصے نوں مکمل کرݨ واسطے ہک ݙو شعر قصیدے دے، اس دے بعد تھوڑا جیہا ذکر مصائب پڑھ کے عزت والے بھرا دے حوالے منبر کراں۔ صلوات سارے اچی آواز نال پڑھو۔ عظیم عبادت ہے، سارے اڳلے پچھلے مل کے معطر کرو زباناں نوں صلوات نال۔ محبت دے رنگ وچ سوالی سݙینداں، محبت دے رنگ وچ سوالی سݙینداں، اے منت ہے رب دی موالی سݙینداں۔ محبت دے رنگ وچ سوالی سݙینداں، اے منت ہے رب دی موالی سݙینداں۔ اے مسکین پنجتن دی حب دا نتیجہ، علی دا محب آں حلالی سݙینداں۔ حیدری۔ یا علی، یا علی۔ علی بادشاہ دی عظمت تے سارے صلوات پڑھو چا۔ صلوات سارے باجماعت پڑھو۔ ایہو پڑھیں نا۔ قصیدہ علماں آلے بادشاہ دا، جیڑھے غازی دے نوکر ہو، جیڑھے حاضریاں پکیندے ہو، جیڑھے علم تلے دعا منگدے ہو، منتاں منیندے ہو، پروگرام ہووے تاں غازی شہنشاہ دا قصیدہ پڑھاں چا۔ اس پاسے آلے جیڑھے حالے تائیں انج ٻیٹھے ہو، ہلے ہی نہیں، ہے پروگرام، پڑھاں چا قصیدہ۔ صلوات جتھے پڑھسو، قصیدہ اتھائیں پڑھساں۔ اوئے یا غازی، یا غازی، یا یا غازی، یا غازی، یا غازی، یا غازی، یا غازی، یا غازی۔ جیڑھے علماء آلے دے نوکر، ہتھ اُچے، حیدری۔ یا غازی، او یا غازی، یا غازی، یا غازی۔ ٻیڑی آلے نعرے لئیں، ہتھ اُچے، حیدری۔ یا غازی، یا غازی، یا غازی، او یا غازی۔ تیرا رتبہ خدا ودھایا ہے، تیرا رتبہ خدا ودھایا ہے، تیکوں حسنین نے کھݙایا ہے، تیکوں حسنین نے کھݙایا ہے۔ بخت تیرا جہاں توں اعلیٰ ہے، زہرا ڄائیاں ٹرݨ سکھایا ہے۔ یا غازی۔ ہتھ اُچے، حیدری، حیدری۔ سلامت رہو، وسدے رہو۔ توجہ میرے پاسے رکھݨی ہے، وضاحت the time نہیں۔ سلجھے چہرے میرے سامݨے تشریف رکھدن۔ توقیر شاہ، پاک منبر حسین تے کھڑاں۔ علماء آلے بادشاہ دا شعر پڑھاں تے بندہ سر ہلائے، اے ہو نہیں سڳدا۔ چاچا سائیں، سر چاؤ، ویکھݨا میرے پاسے۔ میں پیا آہداں کبریا دا کرم نظر دا ہے، کبریا دا کرم نظر دا ہے، غازی تیݙا بھرم نظر دا ہے، غازی تیݙا بھرم نظر دا ہے۔ جگر ٹھردا جݙاں مسیتاں تے، ساکوں تیݙا علم نظر دا ہے۔ یا غازی۔ ہتھ اُچے، حیدری۔ نوکر ٻولو، حیدری، حیدری۔ علماء آلے بادشاہ دی آمد ہوئی نا، بھیݨ نے بھرا نوں ہتھاں تے چایا، پیشانی چمی، مسکرا کے بی بی متھا چم کے کھڑی فرمیندی، او علماء آلا، دعا پئی کردی آں، شان تیری کدی نہ کم ہوسی، شان تیری کدی نہ کم ہوسی۔ او نہ تیرا سر کسے توں خم ہوسی، نہ تیرا سر کسے توں خم ہوسی۔ او نہ تیرا سر کسے توں خم ہوسی۔ غازی تیکوں دعا پئی ݙیندی ہاں، تیرا گھر گھر اُتے علم ہوسی۔ یا غازی۔ زندگی دراز ہووے، وسدے رہو۔ علماء آلے بادشاہ دی عظمت تے سارے صلوات پڑھو چا۔ کوشش کرو سارے اُچی صلوات پڑھو۔ بس۔ سلطان سم ڳئے تے ذاکری نال لے ڳئے۔ دے سجدے نوں ودھاݨا، اے کم حسین دا۔ حیدری، نانے دی کنڈ تے ٻہݨا، اے کم، ٻولو چا، اے کم، پچھلے اے کم، اوندے سجدے نوں ودھاݨا، اے کم۔ 1400 سال گزر ڳئے واقعہ کربلا نوں۔ اللہ دی کائنات اچ دید مار، او کم نبیاں نہیں کیتے جیڑھے حسین کیتے ہن۔ او کم کہیں نبی نہیں کیتے جیڑھے حسین کیتے۔ ہݨ سر چاوݨا ہے، ویکھݨا میرے پاسے، میں پیا آہدا، قرآن نبی دے ہتھ پڑھنا ہے کم علی دا۔ قرآن نبی دے ہتھ تے پڑھنا ہے کم علی دا۔ قرآن نبی دے ہتھ تے پڑھنا ہے کم علی دا۔ نیزے تے پڑھ سݨاݨا اے کم حسین دا ہے۔ جݙاں کوئی نہ سریا ہکل ماری اس، میں غریب ہاں۔ ہکو ویݨ۔ بھرا مارے ڳئے، مہمان مری ڳئے، پتر مری ڳئے، کلا رہ ڳیا اکبر دا بابا۔ کربلا دا میدان آئی، ہکل ماری اس، مسلمانو میں غریب ہاں۔ اے ڳل ہر کہیں سݨی، اے ہکل غریبی دی کربلا اچ ہر کہیں سݨی۔ بھائی اجمل، مینوں ممبر دی قسم ہے، مہر صاحب، جیویں ترے بھیݨاں دروازے تے کھڑیاں ہن، جیویں انہاں سݨی، انج کہیں نہیں سݨی۔ اݙائیں ݙٹھا نے جݙے کھڑا آہدا ای میں غریب ہاں۔ ٻاہیں ودھا کے رو رو کے کھڑیاں آہدین، کیوں ہوکے ݙیندا ایں او غربت دے، او ہلی سارے لوگ پرائے، او تیری پہلی ہکل غریبی دی ڳئی اے ماں دی کبارے۔ کبار ہلا ہلا۔ اچھا، اچھا۔ او تیری پہلی ہکل غریبی دی ہو ڳئی اے ماں دی کبار۔ کبار ہلا۔ اڳلی جیڑھی ڳل کیتی، سݨسو بھائی۔ بھرا دو ویکھ کے کھڑیاں آہدین، تیریاں سکیاں بھیݨاں اڄاں جیندیاں ہن۔ او نہ ویر میݙا گھبرائے، او جیڑھا دل آہدا ای او حکم چا کر، بݨ ویساں حسن۔ بی بی آہدی ای غریب نہ سݙا، اڄاں عالیہ جیندی ہے۔ آہدی ای نہ سݙا،